مقابلہ کرے۔ اے سئیں مامے کوں سݙوائے سے، وݙا شاعر وی اتھاں ایں بندے روا ݙتے نی۔ اچھا۔ شعر و شاعری ہے، جوان رو ڳئے نی۔ چلو سئیں، اڄ آ ڳئے۔ اڄ ݙیہدے ہیں، ایندا پتہ نہیں کیا شعر و شاعری اچ ایں بندے نے اپݨا اعزاز حاصل کیتے سی، کیا کیتے سی۔ ݙیکھو اڄ کے توݨی کیا کرنے تیں نال۔ ایں وݙے وݙے جوان روا ݙتے نی۔ چلو سئیں۔ مقابلے دے وچ۔ مقرر ماما سئیں۔ ارشاد صاحب۔ ادا بزرگ تھی ڳئے، چلو چھوہر چھٹکر آئے ٻیٹھن، دل خوش تھی ویسی۔ چلو اڄ دے نوجواناں نوں پتہ لڳ ویسی۔ ساکوں پہلے وݙے ڳالھیں کرنے ہن، مذاق سمجھ کے ایں کنے جو کر سکدے ہاسے۔ ٹھیک ہے نا؟ اکسی میݙے نال اے ظلم قلم کیتے۔ سݨو۔ ہاں، مقرر۔ میݙے نال اے ظلم قلم کیتے، جے رونداں دھاں نہیں لکھدی۔ ہاں۔ کوئی ظالم ایہے جیہاں جادو تھئے، ہتے پینداں ٻانہہ نہیں لکھدی۔ ایندے نال محبوب دا خط لکھداں، ہاں۔ توڑے آہدا تاں نہیں لکھدی۔ جی اوئے۔ پاتی نصرت مسم ہنجواں دی، میݙے ڈھول دا ناں نہیں لکھدی۔ جی میں، جی میں، جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ وݙی ڳالھ ہے یار۔ وݙی ڳالھ ہے۔ آئے واہ اوئے۔ ویلا سئیں مقرر کرو تساں۔ واہ، نہ تے پھر اساں تیکوں سݨوا، ہائی صاحب۔ اچھا۔ ادا، میکوں ہند سندھ چا ونڄن سݨݨ کیتے۔ پتہ اچھا۔ تیکوں ہے پیا۔ او میکوں پتہ ہے پیا، میں وٹے ہی کھادے ہن سے یار، تاں انہیں کوں سندھیاں دی اساں سرائیکی لوک آہدے۔ بھڄ ونڄݨ جوان دا کم ہے۔ او تے پہلی ساݙی تے پہلی فطرت ہے۔ سوالی جوابی شعر ہے۔ اڄ دے نوجوان کیتے سݨیندا پیاں۔ کیونکہ جیڑھے سوہݨے ہوندن، کالیاں کوں چاہندے نہیں۔ ایسی قاضی کھول کتاب تے ݙس مسئلہ، اݙو وقت نماز، اݙو یار آ ڳئے۔ ہاں۔ جی اوئے۔ قاضی کھول کتاب تے ݙس مسئلہ، اݙو وقت نماز، اݙو یار آ ڳئے۔ جی میں۔ ݙو فرض نماز عظیم جو ہئی، گھنڈ کھول دلدار آ ڳئے۔ ہاں۔ ایویں ݙیہدا سوچ رہدا رہ ڳیاں، میݙی سوچ توں پاݨی تار آ ڳئے۔ جی۔ اٹھی ناشاد نماز قضا پڑھسوں، اٹھی ادب کروں دلدار آ ڳئے۔ ہاں۔ جی اوئے جی، جی اوئے جی، جی اوئے جی۔ واہ، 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 واہ۔ ہیں؟ ادھی ڳالھ ہے یار۔ اکسی کل نیندر دے وچ میں خواب ݙٹھے۔ ہاں۔ ہاں۔ بھل، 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 وݙا ݙوہڑا یار، مولوی پوزݨ دا ݙاڈھا سݨدے ہاسے۔ اچھا۔ یقین کرے، گھوڑے دا دور آؤں والے۔ گھوڑے تے چڑھ کے ویندے ہاسے۔ کھوتے تے چڑھ کے ویندے ہاسے۔ چوکھی عمر ہے سئیں تہاݙی؟ اے سئیں 70، 75 سال عمر ہے۔ اچھا، ماشاءاللہ، پچھے تے حالی تے چھوہر لڳدے۔ ہاں۔ اسی 70 سال دا لڑکا ہمی۔ ہاں۔ میکوں آن سکول پڑھائے نے۔ سی میں۔ 80 سال میں پڑھدا ریہاں، نہ الف تے مد پکوائے نے۔ ہاں۔ واہ۔ 120 سال دی عمراں وچ میݙا آخر ناں کٹوائے نے۔ ہاں۔ ہݨ خود چھوڑ تے ݙا میں در ویساں چاند۔ جی میں ڄاݨ کے بازی ہر ویساں۔ ہاں۔ توں منگ دعا میں مر ویساں، پچھے جان تیݙی ویسی چھٹ جیویں۔ جی میں۔ کے لوٹیاں لٹ جیویں، جیویں دل آکھی ڳل گھٹ جیویں۔ ہاں۔ نہ ہی میں پار ونی۔ اے دشمن دے ہتھیار ہوندن، اے تے جوڳیاں کوں وی ݙنگ گھندن، ݙاہ کاری تلوار ہوندن۔ لٹ لٹ کے لوٹیاں لٹ جیویں، جیویں دل آکھی ڳل گھٹ جیویں۔ آہا۔ ٻیا تاں سݨیندا پیاں، سوالی جوابی ݙوہڑا ہے۔ مقرر، مقرر۔ ہاں، ہاں۔ ہک توں سݨا گھن، وت میں سݨا گھن یار۔ او آکھے کل سویرے اچانک ہک پنڑی ملی۔ ہاں۔ چاندی چمکدی ہو تصویر ہئی۔ ہاں۔ نپ کے دامن میݙا آکھیس ولا، کجھ ݙیکھ کے ونڄ، ڈھیر ساری لڳدی او دلگیر ہئی۔ بھل، بھل، بھل۔ رکھ جوانی تلی تے سوالی تھیاں، میݙا مالک کیوں کیتی اے تعمیر ہئی۔ ہاں۔ در بدر رلݨ ایندی تقدیر ہئی۔ واہ۔ نپ کے دامن میݙا آکھیس ولا، میݙے مالک تے ناجائز تہمت نہ لا۔ واہ۔ غرض کولوں بری اور کوئی چیز نہیں۔ غرض شیراں دے ڳاٹے نوا ݙیندی ہے۔ ہاں۔ مجنوں جئیں بادشاہیں کوں ݙیکھ کے چکر پیر کتیاں دے اکثر چما ݙیندی ہے۔ جی اوئے جی، جی اوئے جی۔ یار۔ ہاں۔ اسی 10 یاد ہن میکوں پار آلیں دے۔ ہاں، ہاں۔ اساں پار کوں پار سمجھدے ہیں۔ ہاں۔ 10 یاد ہن میکوں پار آلیں دے، اساں پار کوں پار سمجھدے ہیں۔ مٹھے لوک ہن قسماں چاندن چا۔ ہاں۔ اساں قسم اعتبار سمجھدے ہیں۔ ہاں۔ 10 باز ہن لا کوڑ ݙیندن، اساں کوڑ کوں خار سمجھدے ہیں۔ ساکوں سیفل اتنی دید ہے پئی، اساں یار کوں یار سمجھدے ہیں۔ بکھے دل دے موالی نہیں ہوندے، حلالی کݙاہیں حرامی نہیں ہوندے۔ جہاں بات ہے تیکوں تقویٰ ہووے، ملنگاں دے کشکول خالی نہیں ہوندے۔ اے ترک والی دی ونڈی۔ ہاں۔ ویلا۔ میں کوئی قطعہ میں چھوٹا جیہاں۔ ہار ڳئے نا؟ ہار ڳئے، ہار ڳئے۔ اساں پہلے ہند سندھ بچا ویلا نو کہیں اے نظام سندھ کٹے ہے نا۔ فیضو شیدو ڈرامے بݨیندن۔ ساری جیڑھے ویڈیو ݙیکھسن نا لوک، مزہ آوسی۔ اچھا، ہک ڳالھ ݙسی ماما، تیکوں اتھاں ہند اچ کٹیا جو آہدے، کیڑھے شہر تے کٹیا؟ او سندھیاں نے۔ ہاں۔ چھوہریں چھٹکری ٻیٹھیاں تھیاں۔ آکھینے شعر سݨا، سختی مارے اساں سرائیکی سݨائے۔ نہ شاید سرائیکی سندھڑی شندھڑی تے ایویں بس ڳالھیں کریندے ہن۔ او شودے سندھی ہن، اساں سے سرائیکی۔ نہ انہیں کوں ساݙی سمجھ ہے، نہ انہیں دی سمجھ۔ جام وݙی تیرا، میکوں فون آیا ہے۔ کیڑھا شعر سݨایا وی جتھاں کٹیا نے؟ گودا شعر بڑا زور دا شعر ہے۔ او سݨیسے۔ ہاں۔ اسی میکوں سینگیاں ڈھیر سنگھارو نہ، میکوں لڳدے ݙر اڄ ہر ویساں۔ پچھے تے او سندھی ہے، تیکوں کٹݨا ہی ہا۔ ہاں، ایہا تاں ڳالھ ہے۔ نہ شاید اوندا کوئی الٹا تھی۔ ہاں۔ ساݙا تے مطلب دا ہا۔ ہاں۔ او کہ میکوں سینگیاں ڈھیر سنگھارو نہ، میکوں لڳدے ݙر اڄ ہر ویساں۔ ہاں، کالی کوجھی کار دی میں، کیویں منہ دلدار دو کر ویساں۔ مچھی کھاندن کالے نوں، ہاں۔ تہوں کجھ نہ او کرݨا ہے انکار اکبر، میں سجھی ہوئی سیج تے سڑ ویساں۔ ہاں۔ ولا جیڑھے آکھے نوں آکھے ٻیا سݨ کیا آہدے۔ ٻیا سٹمی۔ ایویں جیندے جی ڳلوں کون ویندے؟ ہاں۔ اے کڈھ دل وچوں ڈھول دلیل سٹی۔ ہاں۔ متاں آکھے مرسی ڳل رکھسی، نہ کفن دفن دی ریل سٹی۔ جیڑھے طارق در تے مر پوواں، پچھے لاش کوں میل تے گھیل سٹی۔ ہاں۔ ایہو آکھݨا۔ انہیں سمجھا دیا۔ نہ سپیکر دا ککھ رہ ڳیا۔ پچھے ہک وستی اوہا منتا پیا۔ اچھا۔ اے تے جھمڑا والے۔ ویڑ کوں یا کتے پائے ڳئے۔ اچھا۔ میں کہیا یار، ادا دے نشان ہے، لتے دے نشان ہے، یقین کر اتھاں پٹیس۔ میں پچھے تریمت کوں آہدا رہ ڳیا، متھے نہ ہوں مار کے برباد تھی وے۔ اے تو تریمت کوں آن کے پائے ڳیا۔ او، اڑے گڑا ہم کے خبر یار، ہݨے۔ میں بغلے کی کٹیا، ڈھیر کتوں کوں پکڑ۔ کتوں پٹی ویندے ناند وی سندھی۔ اوں بھلو دی بڑی مہربانی ہے، مائی شودی دی۔ اچھا۔ تے ڳلکڑی پاوݨ میں ہتھ گرم تھی ڳیا، پچھے تاں آ ڳئے۔ تاں مار کھاوݨی پوندی ہے دا۔ دعا کر بچ چئیں۔ بچ ادا زندگی کھڑی تے بچ آیا۔ کٹیا زور دا نے اتھاں۔ کیا کروں یار، مار کھاوݨی پوندی، اللہ کرے تیکوں گھن ونڄے، اللہ پتہ لڳے تیکوں۔ نہ، اساں شعر و شاعری تے کائن تے کیا کروں ہݨ؟ نہ تھی تو شعر و شاعری تے ٻئے حساب وچ آوے۔ ہاں، جیڑھا بچہ تے صحیح۔ جیڑھا کندھیاں ٹپدے ودے، آخر کھنڈا ہتھ کے اندر آ جاندا۔ او تاں پکی ڳالھ ہے، صحیح۔ ہاں، ہیر رانجھا تے سچے پیار ہن، تہاݙے تے مرزے والے بٹانے۔ اے ڳالھ صحیح ہے نا۔ اکھ لئی تے ڳیا۔ ہاں، اے پکی ڳالھ ہے۔ اچھا، چنڳا اللہ ہے۔ بچاوے۔ بہرحال، او مار ساکوں جیڑھے تیں فون کیتے نا، فون وچ الا نہ سڳدا ہاں میں۔ اتنا کجھ نہیں۔ کتھوں الا سڳدا میں؟ اے بچا تھی ڳئے، زندگی واپس آ۔ اللہ دا بندہ، کوئی وجود دی جا خالی کائنا ہئی، ݙانگے نال سٹے نال۔ اچھا۔ سٹے نے۔ بھلا اتھوں دی پولیس جو چاہیے وہی بندے کرتی ہے، ککھ نہ رہے۔ کیا آکھ سڳدے ہیں یار؟ سب ہماری ملنگ لوگ ہیں یار۔ ماما ݙسیندے، اڄاں تہاݙے او شرم کیتی ودے، اڄاں کو نال ملا تے انہیں کھلے نال کٹیا ہویا ہے۔ ہائے ہائے۔ کٹے نے رہ ڳئے۔ کیا کروں یار؟ چھا ڳیا ماما، چھا ڳیا، حیاتی ہوئے۔ کئی جا بستیاں ترپݨ کوئی یہ تے نہیں۔ بستی تے نہ ترپیا ٻیٹھا، توں تے شہر و شہری آ شہر و شہری بستی ترپیا ٻیٹھا۔ ہاں، توں کیا پتہ؟ اوکے، مہربانی، بہت شکریہ بھائی جان۔ اس کو لائک کرو، شیئر کرو، گردن اڑا دو۔ آپ کا بھائی سرائیکی چینل ہے، اے نواں شروع تھئے، انشاءاللہ اڳوں ویڈیو بݨیسوں، اچھا ویڈیو بݨیسوں۔ ساݙا چینل کوں اچھی طرح لائک کرو۔ سرائیکی وسیب، مسٹر چاند، my brother, my best friend, mister Hanif. Good bye.